والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد. وتناقض درسنا إن شاء الله في السيرة النبوية على صحيحها والصلاة وأتم التسليم الغزوات التي بين بدر وأحد لن نسمع قرآن لنا بدرنا أحد مكاكل يالو وتعدلاዊ እንቅስቃሴዎች ዛሬ غزوة بحران የሚለውን እናያለን። ከዛ በኋላ سرية زيد بن حارثة رضي الله عنه قال غزوة بحران لأن يتوسل يتنال قتل كعب بن الأشرف እንደተገደለና የበኑ ቀይኑቃዕ መጨረሻ ከመዲና እንደተባረሩ ሰው ይገም የተለያዩ غزوات አይተናል። ዛሬ ደግሞ غزوة بحران ይላል። وهي دورية قتال كبيرة. بحران የሚባለው ዘመቻ እንግዲህ غزوة ማለት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የተሳተፉበት ሲሆን ነው ብለናል። ሰሪያና غزوة ለያይተናል። የግድያ ደውርያ እንቅስቃሴ ናት ይላል። ቂዋሙሃ 300 ሙቃቲል 300 ሙቃቲሎች ነበሩ እዛ ውስጥ የሚገኙት ቂያደት ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም قادها الرسول صلى الله عليه وسلم في شهر ربيع الأخير سنة 30 من الهجرة. رسول الله عليه الصلاة والسلام راساቸው ናቸው የመራት ربيع الأخير የሚባለው ወር ላይ ሶስተኛው ዓመት من الهجرة إلى أرض يقال لها بحران وهي معدن في الحجاز من ناحية الفرع. فرع ከሚባል አካባቢ በሱ አቅጣጫ የምትገኝ አረቦች አገር ናት ይላል። فأقام بها شهر ربيع الآخر مجرشون ربيع الآخر رسول عليه الصلاة والسلام كانوا يصلوا إلى ثم جماد الأولى من السنة الثالثة من الهجرة. سوستنيت وامد ربيع الآخر جماد الأولى شرسوا إلى ثم رجع إلى المدينة ولم يلقى حربا. قتال كلاد المتام رسول عليه الصلاة والسلام لو تبيتوا في عربوችን አስፈራርተው ወደ መዲና ተመለሱ ይላል። ምን ሲተኩም ወይም ሲታክስ ابن هشام ሁለተኛው ሙጀለድ ከ50 እስከ 51 ገጽ ይላል። ዛድ المعاد ሁለተኛ 91 ገጽ ይልና واختلفت المصادر في تعيين سبب هذه الغزوة. غزوة بحران ምክንያት ምንድነው በማለት ምንጮች ይለያያሉ ይላል። فقيل إن استخبارات المدينة نقلت إلى رسول الله صلى الله عليه وسلم أن بني سليم يحشدون قوات كبيرة لغزو المدينة أو أطرافها. አሁን የተቀሳቸው በኑ ሱለይም የሚባሉ ሰዎች ኃይል እያከማቹ ነው መዲናን እንዳለ ለመውረድ ወይ የመዲናን ከፊሏን ዳርዳሩን ጫፍጫፉን አካባቢ ለመውረድ እየተዘጋጁ ነው ሲባል ሰምተው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በዛ የተነሳ ነው 300 ሱሐቦች ይዘው ወደ እዛ ሀገር የሄዱት ለዘመቻ ምን አንድ ሪዋያ አለ ይላል። አንድ ምንጭ ጠቅሶ وقيل بل خرج يريد قريشا. رسول عليه الصلاة والسلام قريشዎች ዒር ነበራቸው እሱን ፈልገው ነው የወጡት የሚልም አባባል አለ። وهذا الثاني والذي ذكره ابن هشام واختاره ابن القيم حتى لم يذكر الأول رأسا. الإمام ابن القيم لإرادة قريش ነው እንጂ የወጡት ለዛኛው አይደለም የሚለው اختياراቸው ነው ይላል። ስለዚህ السنة الثالثة من الهجرة رسول عليه الصلاة والسلام بحران ወይም بحران የተሰኘ غزوة ተገኘ። ረሱል عليه الصلاة والسلام ተመልሰው በሰላም ወደ መዲና ተመልሰዋል ይላል። አሁንም በይና بدر وأحد ከተከሰቱ ዘመቻዎች سرية زيد بن حارثة. زيد بن حارثة شبابه رسول عليه الصلاة والسلام በተበኒ ልጃቸው ነበር። ተበኒ ሲከለከል ወደ አባቱ ተጠራ። زيد ابن محمد الباقي وهو الصحابي الوحيد الذي ذكر اسمه في القرآن. القرآن لا يكرر كمان من يوم صحابي سمع بالقرآن بتذكر التقرب إلا هذا الصحابي في سورة الأحزاب فلما قضى زيد منها وطرا بين الآية زيد القرآن لا يسمون بجزء بتصريح يتقرر يسرع كانوا يبقى الناس لذلك ይተፈሩ ተማርኮ ዘመቻ ላይ ምንድነው ይስታል ከዛ በኋላ ሐኪም ኢብኑ ሂዛም ነብይ የመጣው ለኸዲጃ አስተናት ዘመን ሰጣ። ኸዲጃ ረዲየላሁ ዐንሃ ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ተጠቻቸው ዘው መካ ያሉ ማለት ነው። ከዛ አባትየው ሲፈልግ መካ መከባ
أشعره يا الله بقيت على زيد ولم أدري ما فعل حي فيرجى وأتى دونه الأجل تذكرني الشمس عند غروبها تعبد ذكراه إذا غربها أفل سأعمل نصف العز في الأرض جاهدا ولا أصحب التقوى وتتقى مكيني حياتي أو تأتي علي منيتي فكل امرئ ثاني من غره الأمل إلى آخر ما قال كل بيت تشكروا على زيد الزريع السلطة በገባች በወጣች ቁጥር ታስታውሰኛለች ዘይት ጎራዩ ተራራ ላይ የሚሞተው የት እንደሆነ ሞታ አላውቅም ነው እኔ አጀል እስከሚመጣ ድረስ ዘይትን ከመፈለግ አልታክትም አይደክመኝም እያለ ሲል ካለፈው መካ የሆነ ሰው እያለ ነብይ ነኝ እሱ ዘንድ አለ ሲባል ሪዋያቶች ሁለት ናቸው አባቱና አጎቱ መጡ ይባላል አጎቱና ወንድሙ ናቸው የመጡት ይባላል ይሄንን ታስከ ያረጋል ትሪሚዲ ላይ ሐዲስ መስነው አጎቱና ወንድሙ መጡና ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ያው አገኙ ልጃችን ነው የፈለከው ንብረት ከገንዘብ እንሰጣለን እንውሰድ ሲሉ እኔ ገንዘብ አልፈልግም ማለት ነው ለምን ልጃችን እዚታችን ይምረጥ አባቱና ወንድሙ ካሉ አጎቱና ወንድሙ አልኩኝ هذا عمك وهذا اخوك او هذا ابوك وهذا اخوك ወንድምና አባት መሆናቸውን ታውቃለህ አውቃለሁ ትክክል ይሄን አጎቴ ነው ይሄን ወንድሜ ነው አለ ወይ አባቴ ነው መረጣው አስመረጠዋቸው ገንዘብ አልፈልግም ከመረጠ ልጃችሁ ይዛችሁ ትሄዳላችሁ አላቸው ረሱል አለይሂ ሰላም ታስመረጡ ተስካራው ረሱል የሸበው ረሱል አለይሂ ሰላም አላህ Subhanahu Wa Ta'ala ጥሩ ቀልብ የሰጠው ሰው ከረሱል የሚያበልጠው ነገር የለም ከአባቱና ከወንድሙ ወይ ከአጎቱና ከወንድሙ ማንን መረጠ ረሱል አለይሂ ሰላም ወንድምየው በኋላ ሰልማን bin riwaya አርሰለም ካን አከለ ምን ይላል ዛሂድ ዋቀው ከሄደ በኋላ ዘይድ በአምሮ ምን ይበልጣይ ነበር የዛን ጊዜ መሐመድን መምረጡ ጥሩ አመራረት መረጠ ያለ ይናገር ነበር ይባላል አልምንም ዘይድ ኢብኑ መሐመድ ተባለ ከዛ በኋላ እንግዲህ ተበኒ ሲነሰት ዘይድ ኢብኑ ሐሪሳ አልከልቢ ወቁቲለ في غزوة ሞት ዳሳተን ነው በፊት ሶስት ኡመራዎች ተገለዋል የመጀመሪያው ዘይድ ኢብኑ ሐሪሳ ነው ቀጥሎ ጃዕፈር ኢብኑ አቢ ጣሊብ ቀጥሎ አብዱላህ ኢብኑ ረዋሃ غزوة مع الروم አካባቢ ሞት ላይ ነው ሸሂድ የሆነው እሱን መሪ አድርጎ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የራቋት ሰሪያ አለች وهي آخر وأنجح دورية للقتال قام بها المسلمون قبل أحد كأحد بستفيد يمشر شيطنا بتام نجاح يغنيت سرية الصانات له وقعت في جمادى الآخرة سنة 3 من الهجرة جمادى الآخرة لا يمتلك سوستنيا وكيهرة وسوستنيا ومن وتفسيرها ذرزروا إلى أن قريشا بقيت بعد بدر فبدر وهلا حرت إلى قريش يساويها الطلب والاضطراب ውስጧ አለመረጋጋትና መምታታት ውስጧ እየተንቀሳቀሰ ቆዩ ይላል ተረድተዋል وجاء الصيف صيف መጣ በጋን ለዋለን እኛ ሙቀት ሰዓት ማለት ነው በሙቀት ሰዓት ወደ ሻም ሄድ ነበር ለምን በሽታ ሰዓት ደግሞ ወደ ሌላ ለሽታ ይወስደኝ እንደሚለው ቁርአን وقترب موسم رحلتها الى الشام ወደ ሻም የምትሄድበት የጉዞዋ የንግዷ ጉዞ ቀረበ فأخذها هم عاقب ሌላ ሁለተኛ ሐሳብ ያዛቸው ቁረይሾች ይላል قال صفوان بن أمية لقريش صفوان بن أمية بدر ላይ እንግዲህ አባቱና ወንድሙና ታሪያቸው ሰውዬ ነው በኋላ ሰልማን رضي الله عنه من ይላቸዋል በዛ ሰዓት ካፊር ስለነበረ وهو الذي نخبته قريش في هذا العام لقيادة تجارتها إلى الشام ዘንድሮ በዛመት ወደ ሻም ያለውን ንግዷን እንዲመራ የተመረጠው እሱ ስለነበረ ነከበት ማለት ነከበት ይመረጥ የተመረጠው እሱ ነበር ያችን እንዲመራ ለመምራት ወደ ሻም ሄደው አፊላ እንዲመራ የተመረጠው እሱ ስለነበረ ምን አላቸው እነ ሙሐመድን ወሰህበሁ ሙሐመድና ባልደረቦቻቸው ነው غوروا علينا متجرنا የመነገጃችንን ሀገር አጠበቡብን አስቸገሩን ነው የሚለው عوروا علينا متجرنا فما ندري كيف نصنع باصحاب
በሻም በመዲና አርገን ነበር ወደ ሻም የሚሄደው ያንን መንገድ መጥፎ አድርገው እየደፈቁ መንገድ እያቋረጡ አስቸገሩ የመሐመድን ባልደረቦች ምን እንደምናረጋቸው ግራና የተጋባ አናውቅም ነው የሚለው وهم لا يبرحون الساحل النسم ساحل البحر كما አይወገድ እዛ ከመገኘት ማለት ሳሂል ማለት ይሄ ባህር አህመር ጋር ተስፋቀበው ይገኛል واهل الساحل قد ودعوا ودخل عامتهم معه اهل الساحل ደግሞ በዛ በባህር አህመር በቀይ ባህር ዙሪያ የሚገኙ ሰዎች አብዛኛዎቻቸው ባይሰልሙ እንኳን ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ስምምነት ፈጽመዋል ረሱሉ ጋር ስለዚህ ያንን መንገድ እሱ አስቸገረን በማነድሪ አይነ መስሉ በየት በኩል እንደምንገባና በየት በኩል ወደ ሻም እንደምንሄድ አናውቅም የሚል ሐሳብ ሶፍዋን ኢብኑ ኡመያ አቀረበ ለቁረይሽ ወይና አቀና ቢዳሪና هذه እዚህ መካ ላይ በመቀመጥ አገራችን ውስጥ አከልና ሩሳ ሙአሊና ሰልማላችን ማለት ካፒታላችን በልተን እንጨርሰዋለን ነው فلم يكن لنا من بقاء رأس المالاتين ما قتل አይችልም ከበላ ነው ካላጣረፍበት ነው የሚል وإنما حياتنا بمكة على التجارة إلى الشام في الصيف وإلى الحبشة في الشتاء ነው የሚል መካ መኖርኛ صيف ላይ በጋ ላይ ወደ ሻም ሄደን ሸቀጥ ይዘን ሸቀጥ ሌላ ይዘን መጣለን ገዝተን ሽታ ሲሆን ደግሞ በብርድ ሰዓት ወደ ሀበሻ ሄደን ሸቀጣ ሸቀጥ ይዘን ሸጠን ከዛ አምጥተን እንሸጣለን በዚህ ነበር ለከደሪ ለሽታ ይወሰዳሉ ማለት ነው በዚህ ነበር የምንኖረው አሁን ግን ወደ ሻም የምንሄድበት መንገድ አወሩ علينا እነሱ አስቸግረውናል እዛ በመገኘት ይላል ይሄ ሐሳብ ያቀረበ ማሻአላህ ለቁረይሽ ምን ይመስላችኋል ስለነበረ የተመረጠ ودارت المناقشه حول هذا الموضوع بدرس ذريا مككروا እንዳለ ቀጠለ فقال الاسود بن عبد المطلب لصفوان الاسود بن عبد المطلب من الى صفوان تنكر الطريق على الساحل بذا بحر الاحمر የሚወስደው መንገድ ተወው وخذ طريق العراق ወደ ኢራቅ ያለ መንገድ ይባላል እሱ መንገድ ይዘክር ነው የሚለው ለሰፈር ነው በሳሂል እነሱ ስላሉ እሱ ጋር ካለ ስምምነት ያደረጉ ሰዎች ስላሉ ማለፋችንም እሱን ተውና የኢራቅ ከኢራቅ ወደ ሻም የሚወስደው መንገድ እሱን ያዝነው ለምስራቅ ነው ሩቅ ነው በጣም ነው وهي طريق طويلة جدا በጣም ረጅም መንገድ ነው تخترق نجدا الى الشام የደጋው ድሪያድ ይያዙ ደጋው አቋርጣ ወደ ሻም የሚሄድና ረጅምና ነው وتمر بشرقي المدينة على بعد كبير منها مدينة بمسرق كفل بتام ببذ ركعت لا نبر من قبل مسافة ولا شامل وكانت قريش تجهل هذه الطريقة كل الجهل طريق من الشباب أن يذكر لنا أو نيانته آيوكم نبر متو طريق العراق آيوكم نبر من بمدينة سلا نبر كربتم سلم بمدينة نبر ولا شام بس طريق العراق ولا شام يدور بمرو آيوكم نبر بفكم نميلو فأشار الأسود لها وسويه بن عبد المطلب على صفوان أن يتخذ قرات بن حيان من بني بكر بن وائل دليلا له بنو بكر في حلف قريش كالسواد لنا في بداية الكتاب بنو القضاعة لكم لرسول عليه الصلاة والسلام بني هاشم وسط حلف كالسواد لنا لهم من خلفاء قريش نوم الأسود بن عبد المطلب من قالوا من ذاتك ومولو من قالوا راك علىنا ما يتعود من قال سلوانا بكروች በዛ አካባቢ ስለሚኖሩ በሊበክ ያውቁታል ቁራት ኢብኑ ሐያን ጠንቅቆ ያውቀዋል እሱን መሪ እሱን ያዝ ብሎ ብልሃት ነገረው ለሶፍዋን ኢብኑ ኡመያ ويكون رايده في هذه الرحله በዝጉዞ ላይ እሱ የሶፍዋን መሪና የሶፍዋን አመላካች እንዲሆን ተቋም እሺ ብሎ በዛ ይንቀሳቀሳል وخرجت عير قريش يقودها صفوان بن أمية ثم يتمرد الزعمة السوية مرات فبدأ وتبارو منجد وقت إلى آخرة الطريق الجديدة عدس منجد يازد ستوات وطا إلا أن أنباء هذه القافلة وخطة سيرها صارت إلى المدينة فأنهم بيكأيروا منجد إيه منجد يمكيرات والنبايت الذين ወደ መዲና በረዘን ነው ማለት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ደረሳቸው ወለ
በመዲና የሚያስከደውን መንገድ ቀይረው طريق العراق شرقية المدينة የሚያስከደውን ይደዋል ይባል ነው ያነጋገሩ ተይያ ምን ይላል وذلك أن سليط بن النعمان كان قد أسلم سليط بن النعمان የሚባል ሰውዬ سلم ነበር ይላል اجتمع في مجلس شرب وذلك قبل تحريم الخمر يا رسول الله صلى الله عليه وسلم الخمر تطلع الله سبحانه وتعالى كان حرام على رجال سلونا سلمان عقيدة تذكرنا بالخمر تطلع الزا شرب مدد ቦታ ላይ ተገናኘ ነው وذلك قبل تحريم الخمر مع نعيم بن مسعود الأشجعي يهم سلمان بقى سجار تجدد نعيم بن مسعود قريشي ነው ይላሉ قريش አይደለም من خلفاء قريش حليف لقريش ነው ይላሉ አጣለኝ ማን ወደደ እሱ ጋር ተገናኙ መጠጥ ቦታ ነው የሚለው ቅድም ያልነው ሰውዬ ማን ነው ሰሊጥ ብኑ ኑዕማን ሰልማን ይጠጣል حرام ስላልተደረገ ይሄኛው نعيم بن مسعود الأشجعي ولم يكن أسلم إذا أسلم من بريه نعيم وعلى تأمل صحابي نعيم بن مسعود الأشجعي ሁለቱ መጠጥ ቦታ ተገናኙ ያኛው ሰልማን ይሄኛው فلما أخذت الخمر من نعيم هي نعيم بن مسعود تتتو خمر እንግዲህ ጠላው ጭንቅላቱ ላይ ሲገባ تحدث بالتفصيل عن قضية العيد وقضية سيرها وخطوة سيرها يا شباب التاسو بيجا يسمونا بيجا يوم አቱና ተለምን መረከማ የሳሳቀው ምን ይያለ ምንም እየለቀቀ ያወራ እንደዛ ነው ፈብያቸው ይሄ ብቻ ይበቃ ነበር ከምር حرام ለመሰለቁ አምሮ መንካቷ ብቻ ይበቃል አለዛ ነው በኋላ ሲርዋሊ ያለው ከዚህ የበለጠ ነውራ على كل الاحوال خمرت ስትነካው እዛ እንግዲህ የተደረገው ምስጢር ግልጽ ላይ ወጣ ነው ለሰሊጥ ብን ኑዕማን ይሄ نعيم بن مسعود ለነገረው تحدث بالتفصيل بتفصيل تناقر عن قضية العيد فلا قريش يصبر مدائنا وخطة سيرها بيت الجمتات يعود فلان بيت أرجو ودشام الدمية ما الدمية وستات سنت الجمال الدالة بتفاصيل لسليط ينقر وجزء فأسرع سليط إلى النبي صلى الله عليه وسلم يروي له القصة قولوا له وجاء رسول عليه الصلاة والسلام وهدنا الذي يدرس قريشوች ይሄዱን መንገድ ቀይረው عن طريق العراق الى الشام بقيادة صفوان بن أمية قريش تنساقا እንዳያመጣው ብሎ ለረሱል عليه الصلاة والسلام ተናገረ وجهز رسول الله صلى الله عليه وسلم رسول عليه الصلاة والسلام አዘጋጁ لوقته وداوم ማለት حملة قوامها 100 راكب فسراوي متو ጋላቢዎች بقيادة زيد بن حارثة الكلبي በሱ አመራር 100 ራኪቦች ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አዘጋጁና ቶሎ ተንቀሳቀሱ ተባሉ واسرع زيد ቶሎ ብሎ ፈጥኖ ተንቀሳቀሰ حتى دخل القافله بغتة ለዛን የሚነዱ ሰዎች ድንገት እስከሚወራቸው ድረስ ይላል على حين غير ሳይዘጋጁ በድንገት ተቻለባቸው وهي تسير على ماء في أرض نجد يقال له قردة بالفتح والسكون قردة من بعض ودجاج حباب من جنوان الزاو على مسقط وعلى مقدار ولذا سورد دينجل مبارك من زيد بن حارثة الكلبي مولى رسول الله صلى الله عليه وسلم يحبه بالسوء يا ذا الجولة فاستولى عليها كلها قال بالصلاة ما ركب ولم يكن من صفوان ومن معه من حرس القافلة إلا الفرار بدون أي مقاومة أي جلوب ያላቸው አማራጭ ምንድነው መሸሽ ብቻ ህይወታቸው ይዘው ማምለጥ እንጂ ሌላ ነገር ማድረግ አልቻሉም ይላል وأسر المسلمون دليل القافلة فرات بن حيان بني بكر بن وائل نولنا السن مري من قد مري يتبالو تمارك وقيل ورجلين غيره ليلا فرات بن حيان ليلا ولا السوجم يتماركوا على الولاء الباندري وبريلا دول وحملوا غنيمة كثيرة من الأواني والفضة كانت تحملها القافلة نزاق المرون يتشعروا يومسن بقى زرقوا ويمدقوا ماركوا إلى بقى أواني مالت يبيت كوان فضة مالت يو فضة بر
فقدرت قيمتها ب100,000 قدروا زكاة الوياز متوشي تبلغ تقدروا. وقسم رسول الله صلى الله عليه وسلم هذه الغنيمة على أفراد السرية بعد أخذ الخمس. عندما استنيون توقفوا على رسول الله عليه الصلاة والسلام الغنيمة يترفعون للظلمة مجاهدون أكفاء رسول الله عليه الصلاة والسلام. وأسلم فرات بن حيان على يديه صلى الله عليه وسلم. فرات بن حيان صفوان بن أمية من بني سلك من ناس مرا ينبر سوية من بني بكر بن وائل سلم صحابي واحد. أم من سلك بن هشام ولدنا من صفحة 50 إلى صفحة 51 كان ساعة قصة سرية زيد بن حارثة. وكانت مأساة شديدة ونكبة كبيرة أصابت قريشا بعد بدر. فبدر معنا قريش تاقات تلك حزننا تلك شجر من تقوتروا سرية زيد بن حارثة نبرت. اشتد لها قلب قريش. قريش على من رقاقات بتاع برتا وزادتها هما حزنا. حساب الناس الكاذب بتاع شمرجات. ولم يبقى أمامها إلا طريقان. قريش اللفت كورت من قد الجيل إلى الكرلات النبري. إما أن تمتنع عن غطرستها وكبريائها وتأخذ طريق الموادعة والمصالحة مع المسلمين. حد من قد القرآن ما أن اللف جنة أنتتا مسلم وشقا تدراتنا مسماما عند من قد إنه يكرلات إلا أتمت مسوا كبرياء سلالة. أو تقوم بحرب شاملة. ሁለተኛው አማራጭ ቁረይሽ በጣም ዓም የሆነ ሁሉንም ያካተተ ጦርነት ወይም ልትመራ ነው የፈለገ ያላት መንገድ ይላል። تعيد لها مجدها التليد وعزها القديم. التليد والقديم معناهما واحد مترادفان. በፊት የነበራትን መጅዷንና ሸረፏንና በፊት የነበራትን ክብሯን የምትመልስላት አጠቃላይ የሆነች ጦርነት መምራት ነው ደግሞ ወይም አንዱ መንገዷ ይላል። وتقضي على قوات المسلمين. الجورنت بمسلموች ኃይል ላይ የሙስሊሞችን ኃይል የምትደመስስ የሆነ ጦርነት መምራት ያለባት አንደኛው ምርጫዋ ይላል። بحيث لا يبقى لهم سيطرة على هذا ولا ذاك. ሙስሊሞች በሙሉ ተተዋጓቸው ቁረይሾች ይሄንን ያንንም ሰይጣራ ማድረግ እንዳይቀርላቸው ማለት ነው። وقد اختارت مكة الطريق الثانية. ሁለተኛው ሙዋዳዓና ሙሳላህ ሳይሆን የመረጠችው ሐርበን ሻሚላ መምራት እሱን መረጡ ይላል። አሁን ወደ ሆድ እየተዘጋጀ فازداد إصرارها على المطالبة بالذات. دم بمملس يፈልጉ ነበር ከዛም በፊት بعد سرية زيد بن حارثة የበድር ላይ የተገደሉትን ሰዎች ደም እንመልስ የሚለው ፍላጎት ጨመረ ይላል። والتهيؤ للقاء المسلمين في تعبئة كاملة. ሙስሊሞች ጋር አጠቃላይ የሆነ ጦርነት መገናኘትን መምረጣቸው ጨመረ። وتصميمها على الغزو في ديارهم. እስከሚመጣ ተጥቅም እዛው መዲና ሄደን እንዋጋ የሚለው ሐሳባቸው ወስነው ፈርጠው መነሳታቸው ጨመረ ይላል። فكان ذلك وما سبق يهون يعلمهم من هنا إلى من أحداث التمهيد القوية لمعركة أحد. لأحد زمجة ما امتعت أيضا وإذا امتعت كالو أهم يتكسنوا سرية جتمو زيد بن حارثة كذاب بتم يتكسنوا معته غزوات الناس بمروا ودى أحد مشركوا لماتوا يامتعت سنو إلى ودى أحد مقبالة النشنا على أحد. أحد انجلي بدرنا أحد يتاوقوا زمجة واشناتوا أنك من فتح مكة. لكن بنس يالونو في كتاب ላይ ብዙ غزوات አይተናል ሰራያዎችን አሁን ወደ ታሪካው ዘመቻ እየገባ ነው። غزوة أحد ይላል ትልቁ ርዕስ ይሄ ነው። ከዛ መለስተኛ ርዕስ استعداد قريش لمعركة ناقم. ቁረይሾች መዘጋጀታቸው ለመበቀያ ዘመቻ ማለት ነው። ማዕረካ ማለት ዘመቻ ነው ብለናል። ናቂም ማለት ያለፈው እንትናቸውን የሚበቀሉበት ዘመቻ። كانت مكة تحترق غيظا على المسلمين. مكة እንዳለ በጥላቻ ተቃጠል ነበር በሙስሊሞችን በመጥላት ላይ مما أصابها في معركة بدر من مأساة الهزيمة. بدر ላይ ካገኛት ተመቸነፍ አደጋ በጣም ውስጧን ተቃጠል ነበር መካ ይላል።
وقتل الصناديد والأشراف مريوቻቸውና አለቃዎቻቸው በመገደላቸው በድር ላይ በጣም በቁጣ ይቃጠሉ ነበር ይላል وكانت تجيش فيها نزعات الانتقام واخذ الثار ቁረይሾች ውስጥ የኢንቲቃም የመበቀልና ደም የመመለስ እንቅስቃሴ በጣም ውስጧ ይንቀሳቀስባት ነበር ይላል حتى ان قريشا كانوا قد منعوا البكاء على قتلاهم ببدر بدر ላይ የተገደሉ ሰዎች እንዳይለቀስባቸው ከልክለው ነበር ይላል ومنعوا من الاستعجال في فداء الاسارى አሳራ ይቻላል የተማረኩትን ደግሞ በድር ካሳ በመስጠት እንዳትቸኩሉ ብለው ከልክለው ነበር ለምን حتى لا يتفطن المسلمون مدى مأساتهم وحزنهم የተካዛቸውንና የመከራቸውን ልኩን እንዳያውቁባቸው ሙስሊሞች እንዳታለቅሱም ምርኮኛ ያለበትን ቀድሞ ፊዳ ካሳ እንዳይሰጥ ብለው አውጀው ነበር ግን አልተስማሙ ሌሎች ተሸልቀው እንግዲህ 4000 ከፍለው አንድ ሰው ወንድም ሲወስድ كتابع على ذلك قريش ሁላችሁም መተው ከፈሩ አሳልፈን ይሆናል بدر قضيه አሳራ بدر አልቋልቋም በሚያቸው وعلى اثر غزوه بدر كبدر ዘመቻ በኋላ اتفقت قريش تسمعوا على ان تقوم بحرب شامله ضد المسلمين በሙስሊሞች ተቃራኒ በሆነ መልኩ ሻሚል የሆነ ጦርነት ለማ አካሄድ ተስማምተው ነበር ይላል تشفي غيظها وتروي غلة حقدها የነሱን ቁጣቸውን ምታድን እንደገና ደግሞ ሕቅዳቸውን የፈዳቸውን ተመሙት ቆርጥ የሆነ ዘመቻ እንዲያካሂዱ ተስማምተው ነበር ይላል واخذت في الاستعداد للخوض في مثل هذه المعركه ዳይነት ዘመቻ ውስጥ ለመግባት መዘጋጀት ጀመሩ ይላል وكان عكرمة بن ابي جهل امراروችን ሲናገር عكرمة بن ابي جهل በዛ ሰዓት ካፊር ነበር አባቱ ተገሏል በድር ላይ السنة وصفوان بن أمية وأبو سفيان بن حرب وعبد الله بن أبي ربيعة إن الزهرات أكثر زعماء قريش نشاطا وتحمسا لفوت المعركة ودفت أحد زمቻ ውስጥ ለመግባት በጣም ከሚጠቀሱትና በጣም ነሻጥ ያላቸው መልካናና ስሜታቸው በጣም የገባቸው እነዚህ አራቱ ነበሩ ይባላል وأول ما فعلوه بهذا الصدد فالزسوريا مجملا يسروا السرع أنهم احتجزوا العير التي كان قد نجا بها أبو سفيان مجملا لولدتنا دم المنسى لن بلو سلاسه مجملا يسروا السرع أبو سفيان يزويا من تتاتن لغزوة بدر سبب يونتهم قمال الصحة قمالوچ مالتنا احتجزوا مالت أقدوا ليجبالتوا أي ملس مالونا دارونا دوالي እንድትታገድ አረጋት والتي كانت سببا لمعركة بدر ياتعي وقالوا للذين كانت لهم فيها أموالهم نبرت لالاتو زي عيروا وسط مناراتشو يا معشر قريش إن محمدا قد وتركم محمد إن أنت ورطاتها وتر مالت مقرط قطع مالتنا ظلمكم ملان وتركم مالت أطبتواتها وقتلك يا ركم مرت سوچاچون ገሏል فاعينونا بهذا المال على حده አሁን በዚህ ገንዘብ እሱን ልንዋጋ አስበናል አግዙ ምርዱን ብለው ባለ ንብረቶችን ተማጸኑ لعلنا ان ندرك منه ثأرا رسول الله عليه الصلاه والسلام ከመሐመድ ደም መመለስ ልናገኝ ዘንዳ አግዙን ገንዘብ ያስፈልገናል ሲሉ فاجابوا لذلك ሁሉም በስምምነት እሺ አንፈልግም እነሱ ተገለው እኛ ገንዘብ አያምረንም እናንተ የፈለጋችሁትን አርጉ ብለው እነዚህን ኢክሪማ ብን አቢ ጀህል ወሶፍዋን ብን ኡመያ እና አቡ ሱፊያን ብን ሐርብ አብዱላህ ብን አቢ ረቢዓ እነሱን ተስማሙና ሰጧቸው فباعوها تشت يا شكت وكانت 1000 بعيد ግመሎቹ ብቻ 1000 ነበሩ እንግዲህ 1000 ግመል ጭነቱ ያው የዛኔ በጣም ኃይለኛ ነው والمال 50000 دينار ማሉ ሪፎ ብቻ ነው ይባላል 50000 ዲናር ተገምቷል ይላል وفي ذلك انزل الله በዙሪያ አላሁ ተዓላ ምንም ይላወረደ ان الذين كفروا ينفقون اموالهم ነዛይካት ሰዎች ንብረቶቻቸውን ወጪ ያረጋሉ ليصدوا عن سبيل الله كالله መንገድ ሊከለክሉ فسينفقونها وتسارقوا تايكرون
ثم تكون عليكم حسرة كذبوا على بن السلاي ستتوانباتوا علي ثم يغلبون يتشنفالهم والذين كفروا إلى جهنم يحشرون فتشنفهم بوالا مكسكسوتنا من نجد ود جهنم نومل الله سبحانه وتعالى አወረደ ይላል ይህም አልበቃቸው አለና ግመሉን ማገትና ያንን ሽጦ ለኡሁድ መዘጋጃ ማድረግ አልበቃቸው ብሎ ثم فتحوا باب التطوع ተበረሩ የሚፈልግ ዲናቸውን አሰባብ ዲን ነው የነሱ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዲስ ዲን አምጥቷል ብለው የነሱ ዲን የበላይ እንደሆነ ግልጽነታቸው ተበረሩ ኸይር የሚፈልጋው መዋጮ የሚያዋጣ ራስን ፈቅዶ ተጠውዕ ሰደቃናት لكل من أحب المساهمة في غزو المسلمين من الأحابيش وكنانة وأهل تهام أحابيش مالت እንግዲህ ክልክል ከማንኛውም ቀቢላ የተቀላቀሉ ሰዎች አሐቢሽ ይባላሉ ኪናና ራሱን የቻለ ቀቢላ ነው አህሉ ቲሃማ ወደ ነጅድ ያሉ እነሱን የሚፈልግ ባብ ተበሩ ክፍት ነው ብለው አወጁ واخذوا لذلك انواعا من طرق التحريم ወደ ጦርነት ከመገፋፋት ብዙ አይነት መንገዶችን ነው የተጠቀሙት ይላል حتى ان صفوان بن اميه اغرى ابا عزة الشاعر الذي كان قد اسر في بدر صفوان بن اميه من بالو سويه وتقوت وين غفافاو ማንን አቡ عزة الجمحي بدر ላይ ያሳልፈናል የሰውዬ ተማርኮ ካሳ ሳይሰጥ ተለቆ ነበር ያሸባሉ አቡ عزة الجمحي ይገደል ወሰነው በተረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ዳኒ ሊበናቲ ሲል ሴት ልጆች አባት ነኝ ሴት ልጆች ላሳድግ ሲል ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አዝነው ምን አድርገውታል ብለናል ሴት ልጆችን አሳድግ ብለውታል ባይሆን ካው ኋላ መላስ እንዳይረዝም እስልምና እንዳትሳደብ እኔንም እንዳትሳደብ ሷሃቦችንም እንዳትሳደብ ብለው ቃል አስገብተው ለልከውት ነበር አልተው መጥፎ ጓደኛ ተሸዋቅ ውስጥ ይመክራል ይባላል ያሰው መጥፎ ጓደኛ አትከተሉ ያሰው መጥፎ ጓደኛ ረሱሉላህ አለይሂ ሰላቱ ወሰለም አልመርኡ አላ ዲኒ ኸሊሊ ብለዋል ሰው በጓደኛው ሃይማኖት ላይ ነው የሚሆነው فلينظر احدكم من يخالف ومن العجائب النفسيه يا شباب النفس الشيطان እጥሩ ሰው ጋር ብዙ አመት ኑረ ሳትከተለው መጥፎ ሰው ጋር አንድ ቀን ተዋልክ በቃ ባንድ ቀን ይቀይራል እንደዛ ነው ሙጀረብ ነው የመጥፎ ሰው ባህሪ ብዙ ሰዓት አይፈጅ ወዳውን ተቀየረ ስለዚህ የሰውዬ ቃል ገብቶ ነበር صفوان بن أمية لم يتركه حتى الذي كان أسر في بدر فمن عليه رسول الله صلى الله عليه وسلم رسول الله كوتنبر وأطلق سراحه بغير فدية خاصة كبر وأخذ منه العهد قال كده نزون الرسول عليه الصلاة والسلام بأن لا يقوم ضده بأن يتكاراني دافكم بلوت نبر أغراه على أن يقوم بتحريد القبائل ضد المسلمين فهي قبيلة قبائل وجن አግባባልን ገፋፋልን ወደ ጦርነት ግፊት አርግልን ብሎ ገፋፋ وعاهده قال ገፋልን انه ان رجع عن الغزوه حيا يغني كأحد بسلام ከተመለስ አሁን ያለልህን ይራገፍልህና ሀብታም አደርግሃለሁ ንብረቴን ግማሹን አካፍላለሁ ነው የሚለው ሰዋን ኡመያ ሀብታም ስለነበር وإلا بسلام ካልተመለስክ ደግሞ يكفر بناته ልጆችን ሴት ልጆችን እኔ እንከባከብልሃለሁ ለልጆችን ማትፍራ ከተመለስክ በህይወት አቆኔ ሀብታም አደርግሃለሁ ነው የሚለው ገንዘብ ግማሽ ሰጥ ከሞትክ ደግሞ ልጆችን እኔ እንከባከብልሃለሁ አለውና እሱ ወደ ጦርነት በሽዕሩ ግፊት እንዳረግ دارك فقام أبو عزة بتحريض القبائل بأشعار التي كانت تزكي أو تذكي حفائظه بشعر سويتشن مقفافات جمرة شعر دقم سيسمى عربة تقري يتفاصلون بها يهن سميتاتشون بتاب تانساساتاتشون بريلا كما اختاروا شاعرا آخر ليلة ولتنيا شاعر من دمرت كله مسافع بن عبد مناف الجمحية لنفس المهم أبو عزة الجمحي ነው ይሄም ጁመሂ من نفس القبيلة ናቸው የታወቁ ናቸው በሽር እነዚህ ሁለቱ ተልባቸው ምንድነው ያሸባብ ገንዘብ የላቸውም ኃይል የላቸውም ያላቸው ምንድነው ምላስ በምላሳቸው ሸር ይያሉ ሰውን ወደ ጦርነት ማምጣት አለ ያሸባብ ሀገራችንም የጦር ሜዳ ዘፋኞች አሉ ድሮ የታወቁ
አሉ አሽሪታቸው እስካሁን የማዓሲ ነው ያለ ይሰራል እነሱ ምተዋል ማዓሲ አለ ሐጃጅ ይመሽየት ጀግናውንም ለጀግና ይገጥማሉ ለፈሪም ይገጥማሉ ሁላችሁም ታውቃላችሁ ስለዚህ ጦርነት የሚያስተጋቡ ሁለት ሻዒሮች መረጡ وكان ابو سفيان اشد تأليبا على المسلمين በሙስሊሞች ላይ በመገፋፋት ደግሞ በጣም የበረታ ነበር አቡ ሱፊያን ابن حرب بعدما رجع من غزوه السويق تنانتنا سالفنا خائبا من غزوه السويق ያፈረውን ከተመለሰ በኋላ ወሙስሊሞችን እንዲዋጉ ሙሽሪኮችን ታዕሊምና ከሚገፋፋ የበረታ ሰው የነበር ይላል لم ينل ما بنفسه يتمنى النجر ساغي ስለተመለሰ بل اضاع مقدارا كبيرا من تمنيناته في هذه الغزوه ذا سويق ላይ እንደውም ያለውን ንብረቱን እየወረወረ ስለተመለሰ በጣም ግፊት ከሚያረጉት ነበር ይላል وزاد الطين بلة او زاد النار إذكاء إن صح هذا التعبير ይላል እስካሁን እጥበት የጨመረው ወይም መሳትን መንደድ የጨመረላት ይላል ما اصاب قريشا اخيرا بسريه زيد بن حارثه زلا ያገኙት ነገር በመከራ ላይ መከራ ጨመረላቸው ነው የሚለው من الخساره الفادحه التي قسمت فكار اقتصادها የኢኮኖሚዋን ጀርባ የቆረጠች የሆነች የዛ ሰሪየ ዘይድ ብን ሐሪሳ እሱ ጨመረላቸው ንደት በንደት ላይ ይላል وزودها من الحزن والهم ما لا يقدر قدره የህም ያሳብና የትካዜ ስንቅ ደግሞ ጨመረላት ማንንም ቀድሩን የማያውቀው ነው ما لا يقدر قدره ማለት وحينئذ يهون زادت سرعة قريش في استعدادها للخوض في معركة تفصل بينهم وبين المسلمين فمسلمون بنفس مكاكل يمشرش مثل يهونت المعركة لمقبات ያለው ዝግጅታቸው ፍጥነቱ ጨመረ ይላል ከዋብ ጀይሽ ቁረይሽ በቂያደቱ ቁረይሾች ወደ ኡሁድ ሲያስቡ የጦር ሰራዊታቸው ቁጥር ስንት እንደነበረና አመራሮቹ እነማን ነበሩ ለሚለው ولما استدارت السنه عامته يزورش ጊዜ ነው የሚለው كانت مكه قد استكملت عدتها بدر القبامه بدر እንግዲህ በማን ወር ነው ብለናል ያለው ረመዳን ይሄኛው ሸዋል ኡሁድ በአመቱ ሸዋል ረመዳን አልቆ ሸዋል አስረኛው ወር ረመዳን በአረበኛ 9ኛው ወር ነው ብለን አመቲቱ የዞረችና የሞላች ጊዜ كانت مكة قد استكملت عدتها ዝግጅቷን ጨርሳ ሞልታ ነበር ይላል واجتمع إليها من المشركين كمشركوች ወደ ቁረይሽ ተሰብስበው ነበር 3000 مقاتل من قريش والحلفاء والأحابيش ولا قريش ጋር ሙስሊሞችን ለመጋደል ያሸባብ 3000 ጦር ሰራዊት ተሰብስበው ነበር ስለዚህ 3000 ናቸው ማለት ነው ቁረይሾችም እነሱ ጋር ቃል ስምምነት ያደረገው ምን ለሐቢሽ ከሌሎችም ግዝም ካልናቸው ከነዛ 3000 የሚሆን ጦር ሰራዊት ነበር ይላል ወራቀ ተቃደቱ ቁረይሽ የቁረይሽ አመራሮች አዩ አን يستصحبوا معهم النساء ሴቶችንም አብረን ይዘን መሄድ አለብን የሚል ሐሳብ ደርሰው ነበር ይላል حتى يكون ذلك أبلغ استماتة الرجال دون أن تصاب حرماتهم وأعراضهم وكان عدد هذه النسوة 15 امرأة እንግዲህ ሴት ዛቶር ሜዳ ከተገኘች ሸባብ ሴት ይያለች እኔ እንዴት ሸሻለው ይያሉ እንዳይሸሹ ሴቶችንም አብረው ይዘው ሄደው ነበር ይላል ይሄ እንግዲህ ያሸባብ ለጦርነት ከሆነ በሴት መታገዝ እንድትዋጋ ከሆነ አላማት ضعف ነው ወባል ወላስከሪ የጦር ልምድ ያላቸው ሰዎች ሴት ተዋግታ መስል እናገኛለን ብለው ከገመቱ የጦር አመራሮች ይሄ የድክመታቸው ምልክት ነው አለዛ ሌላ ነገር ማድረግ ይችላል ይላል ከመንገድ እንዳሳለፍ ነው የታመመ ሰው ወደ ኋላ ይደረጋል የተቆሰለ ወደ ኋላ ይደረጋል እነሱ ኺብራን ወራት ህክምና መስጠት ከሆነች ውሃ መታጠጣ ከሆነች አንዳንድ ነገር መታቀበል ከሆነች እሱ ይቻላል جزء من المجتمع ከህብረተሰቡ አካክል ስለሆነች እንድትዋጋ ብሎ ከሆነ ግን አላማተ ምንድነው ነው ምንላሻው የድክመት ምልክት አይ አልሙሂም 15 ሴቶች አብረው ይዘው ሄደው ነበር وعلى رأسها هند بنت عتبة የአቡ ሱፊያን ባለቤት هند بنت عتبة እሷ በአንደኝነት ከሚቆጠሩት
እናት ይባላል وكان سلاح النقليات የሚንቀሳቀሱበት ሲላህ መሳሪያ ምንድን ነበር በهذا الجيش 3000 ጦር ሰራዊት መካከል 3000 بعيد እነሱ ስንት ናቸው ብለን አይደል 3000 ግመሎች 3000 የተወሰነውን ይጋልቡታል የተወሰነው ስንቅ ይጫናል መሳሪያ ይጫናል ስንቅ ይጫናል 3000 بعيد ነበር ومن سلاح الفرسان 100 فرس 200 ፈረሶች ነበሯቸው ይላል جنبوها طول الطريق وكان من سلاح الوقايه እንግዲህ በመንገዱ በርዝመቱ ያው በመንገዱ ዳርታ እንደዚህ ደርድረዋቸው ነበር የሚሄዷቸው ማለት ነው وكان من سلاح الوقايه መጠበቂያ ደግሞ መሳሪያ 700 أو 700 درع 700 የጦር ቀሚስ ነበራቸው ይላል ስለዚህ ፈረሶቹ 200 ብለን ግመል 3000 የጦር ይሄ ምንድነው የሚባለው ቀሚስ 700 وكانت القيادة العامة إلى أبي سفيان بن حرب ጠቅላይ ጦር አዛዥ አቡ ሱፊያን بن حرب ነበር በዛ ሰዓት ስላልሰለም وقيادة الفرسان إلى خالد بن الوليد የፈረሰኞች መሪ خالد بن الوليد በዛ ሰዓት ስም ካፊር ስለነበር يعاونه عكرمة بن أبي جهل አጋዥ እንግዲህ ለምሳሌ ባው መባባል خالد بن الوليد ጀነራል ነው ብንል ሚጀር ጀነራል ማን ሊሆን ነው عكرمة ابن أبي جهل سياقه أما اللواء فكان إلى بني عبد الله እንግዲህ እነዚህም በሙሉ ያሸባብ ዘመዶቻቸው ተገለሉ አቡ ሱፊያን በሚመለከት የሚስቱ አባቷም ወንድሟም አጎቷም ማማቶቹ ተገለሉበት القائد العام في أحد የኛው قائد قيادة الفرسان خالد بن الوليد ነው ብለን خالد بن الوليد أبو جهل يا شباب أبو جهل اسمه عمرو بن هشام بن الوليد خالد بن الوليد لم أبو جهل منو هنا يأخذ الوليد بن المغيرة يا هشام بن المغيرة وندم يا أبو جهل يا أبات وندم يا خالد بن الوليد أبات ثلاثة زمن أمتنات عكرمة ابن أبي جهل أبات تقدر لا شك في أنه مصاب أما اللواء فكان إلى بني عبد الله يطور صندوق علمان بن الملكة بنو عبد الدار የሚባለው ዱሩም የወረሱት ነው እነሱ ነበሩ ያሉት ይላል በዛ አይነት ዝግጅት جيش مكة يتحرك የመካ جيش የአቡ ሱፊያን جيش ማለት ነው جيش ኩፋር መንቀሳቀስ ይጀምራል ተሐረከ ነበር አሁን ሒካያ አሁን እንደሚንቀሳቀስ አስመስሎ ማውራት ይባላል የተሐረከ ሰዲድ المضارع تحرك الجيش المكي بعد هذا الاعداد التام አሁን ባሳለፍነው ሙሉ በዋና ከዋና ዝግጅት በኋላ ተንቀሳቀሰ ይላል نحو المدينة ወደ መዲና አቅጣጫ ተንቀሳቀሰ وكانت التارات القديمة ያለፉት ሳሮች والغيظ الكامل ውስጡ የተደበቀው ጥላቻ يشعل البغضاء في القلوب ቀልቦቻቸው ውስጥ ጥላቻን በጣም ያነድ ነበር ይላል طيب ويشك عما سوف يقع من قتال مريض ወደፊት በጣም ኃይለኛ የሆነ ግድያ እንደሚናገር ተስፋ እያረጉ ነበር የሚንቀሳቀሱት ይላል الاستخبارات النبوية تكشف حركة العدو رسول عليه الصلاة والسلام يا شباب ብዙ غزوات አካሂደዋል ብለናል ከበድርና ከኡሁድ መካከል ይህ ነገር እንደሚከሰት ስለሚጠብቁ استخبارات ነበራቸው ወሬ የሚነግር በድር ላይ አባስ ኢብኑ አብዱል ሙጠሊብ ምን ሆነዋል ብለናል ያለው ተማርከው ሰልሙ ወደ መካ ነው ስለዚህ መካ ነው ያሉት ይሄንን እንቅስቃሴ ባይ በቅርብ ይከታተሉ ነበር አባስ ኢብኑ አብዱል ሙጠሊብ አሙ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ረዲየላሁ ዐንሁ وكان العباس بن عبد المطلب يرقب حركات قريش የቁረይሾችን እንቅስቃሴ ይጠባበቁ ነበር ይላል ይከታተሉ ነበር واستعداداتها العسكرية ወታደራዊ ዝግጅቷን ይጠባበቁና ይከታተሉ ነበር አባስ ይላል فلما تحرك هذا الجيش
بعث العباس رسالة مستعجلة إلى النبي صلى الله عليه وسلم በጣም አስቸኳይ ደብዳቤ ወደ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም አባስ ላኩ ضمنها جميع تفاصيل الجيش ذات رسالة ውስጥ የቋጠረችው ውስጥ ያለችው ነገር የጀይሹን እንዳለ ዝርዝሩን ቁጥራቸው ስንት እንደሆነ አመራሮቹና ማን እንደሆኑ ስንት ግመል እንዳለ ስንት ፈረስ እንዳለ ስንት የጦር ቀሚስ እንዳለ በተፋሲል ጽፈው አባስ ኢብኑ አብዱል ሙጠሊብ ለሆነ ሰው ይላል وأسرع رسول العباس يا عباس ملاكتنيا فتن بإبلاغ الرسالة رسالوان بمدرسة وجد في السير حتى إنه قطع الطريق بين مكة والمدينة التي تبلغ مسافتها إلى نحو 500 كيلومتر في 3 أيام يا شباب يزتي كان من قرنه لنا رسول الله عليه الصلاة والسلام حج لا يسألتنا في بلوغ المرأة ذو القعدة ليالك أمس كان سكرة وتنستو ذو الحجة أرادتني كأنه مكة يقف لنا رسول الله عليه الصلاة والسلام 500 كيلومتر نو سير متوسط زي كان ياسر 8 كان لتلك جلال ይህ ሰውዬ ግን በጣም ቶሎ እንድታደርስ ፈልጋለሁ ስለተባለ በ3 ቀን አቀረበ የ9 ቀን ወይ የ8 ቀን መንገድ በ3 ቀን وسلم الرسالة إلى النبي صلى الله عليه وسلم وهو في مسجد قباء እንግዲህ ቁባ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የውም السبت የተጠበቁ ቁባ ሄደው ነበር ብለናል የውም السبت ሊሆን ይችላል የውም السبت እዛ ሄደው እንግዲህ ወራት ረካ ሰግደው ይመለሳሉ እዛ ላይ ናቸው ሲባል ወደ ቁባ ያኔ አባስን ሪሳላ ደብዳቤ ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሰጣ قرأ الرسالة على النبي صلى الله عليه وسلم رسول እንግዲህ ኡምይናቸው ላይ ያቁቡ ወላ ይቀርቡ ብለናል رسالون يتلاكون دبداب يانببو أبي بن كعب سيد القراء الأنصاري ساچو دبداب يانببو فأمره بالكتمان كانببو هذا يا شباب لما نمدات الناقر الرسول عليه الصلاة والسلام ይህን ጉዳይ اشترار كما አለበህሩና እንዲሸሽግ አዘዙት وعاد مسرعا الى المدينه كمدينه ወጣ ያለ ነው ቁባ የሚባለው እንግዲህ ከሂጅራ ሲሄዱ ያረፉበት ቦታ ነው ብለናል ቶሎ ወደ መዲና ተመለሱና በአስቸኳይ وتبادل الرأي مع قادة المهاجرين والأنصار تملسوا إذا المهاجروች አመራሮች አሉ የአንሳሮች አመራር አሉ እነሱ ጋር ባስቸኳይ ሐሳብ ልውውጥ አካሄዱ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም استعداد المسلمين للطوارئ ሙስሊሞች ደግሞ ሰዓት እላፊ አውጀው ነበር ይላል وظلت المدينة في حالة استنفار عام لا يفارق رجالها السلاح حتى وهم في الصلاة استعدادا للطوارئ ችግር ይከሰታል ብለው እንዳለ መዲና እንዳለች ሁሉም ወንዶች መሳሪያ ይዘው እንጂ አይንቀሳቀሱም ነበር وقامت مفرزة من الأنصار كأنصار ደግሞ የተወሰኑ ጀማዓዎች ቆሙ فيهم سعد بن معاذ وأسيد بن حضير رئيس الأوس نبلنا سعد بن معاذ أسيد بن حضير من الأوس أيضا وسعد بن عبادة رئيس الخزرج بحراسة رسول الله صلى الله عليه وسلم نزه لك وسط سعد بن معاذ وسيد بن حضير سعد بن عبادة رسول عليه الصلاة والسلام مدبك جمعوا للإثنين فكانوا يبيتون على بابه وعليهم السلاح ورمسال يزاو رسول عليه الصلاة والسلام بدل عين أفر المئات مكنات تشلقوا متوا رسول عليه الصلاة والسلام قال لا نبرز وقامت على مداخل المدينة مدينة مقبية وجلائنا وعنقابها من قدوة شوالي مفرزات تحرسها طباكوች كلا طباكي تمدبنا ومن خوفا من أن يؤخذوا على غر بدنجت طلعت እንዳይዛቸው ፈርተው مداخل المدينة በكلا ይጠበቅ ነበር አንዳንድ መግቢያዎች መንገዶችም ይጠበቁ ነበር وقامت دوريات من المسلمين لاكتشاف حركات التحركات العدو تتجول حول الطرق التي يحتمل أن يسلكها المشركون للإغارة على المسلمين እንደውም ወጣ ያሉ አንዳንድ ጊዜ ደውልያ ተንቀሳቃሽ ኃይሎች ካድሮች ይምጡ አይምጡ ለማየት እየተንቀሳቀሱ አካባቢውን ይቆጣጠሩ ነበር ይላል الجيش المكي الى اسوار المدينه مكه የተንቀሳቀሰው ቅድም ባልነው بالاستعداد ብታ ወደ መዲና አጥሮች ይቀርበ ነው اسوار ማለት የሱር ጀምዕ
وتابع جيش مكة سيره على الطريق الغربية الرئيسية المعتادة مأراباوي منقد تلك منقد أن قدانا يتلمد يتعوكا السنزو ممتعة جمرا ولما وصل إلى الأبواء رسول الله عليه الصلاة والسلام الناس يموت يثبت وطعنا لنا أبواء من بالبوتا سدرس اقترحت هند بنت عتبة زوج أبي سفيان إذا أسرام السيد جاس كتلوات لنا تزامها يا أبو سفيان يتكلم مست بالمن الصامن من الحسابات الربط بنبش قبر أم رسول الله صلى الله عليه وسلم يسويه يدخل مكرا من سيو محمد سلوانا يناتون قبر قفلن الناس مسكرن نوضان مثلهم تحكم على يسلنا مباشر لما قرر معكم رسول الله عليه الصلاة والسلام لا أعلم بإذا أن عادة الجيش رفضوا هذا الوقت يسر مروج شابتنا النساء عيشان بلو تركوا على المرافق وحذروا من العواقب الوخيمة التي تلحقهم لو فتحوا هذا الباب يعني بس ودتلك عدقا مامرات لازم نسبل عيشان بمن ما يتمركوا متسو قبر أوسط ليلة براسات الله يوم من مجلسات الرياض وليلة تشيز مطبعات عن مجلكم بلو قالوا أبواء سدرس ثم واصل جيش مكة سيره حتى اقترب من المدينة وده مدينة سكبتك المدرس جزء مكتر فسلك وادي العقيق مثبال شلق واللزة درسة ثم انحرف منه إلى ذات اليمين ودكي هذا حتى نزل قريبا بجبل أحد مثبال وقرى ترارا وزاو مدينة زريانو الزا عكابا بسكمي أرض درسلال في مكان يقال له عينين يبوتا وسم عينين من فال بوتا الزالة الرفيلة في بطن السبخة من قناة على شديد الوادي الذي يقع شمالي المدينة بجنب مدينة سمين كفل المجد الزا كبابي عرف جيش إلى فعسكر هناك الزا بوتا سيدر شدور كامون الزا أرجع يوم الجمعة السادس من شهر شوال سنة 3 من تاريخ يوم الجمعة نفس السنة كشوال والسنة الجيش المجلس الاستشاري لأخذ خطة الدفاع رسول الله عليه الصلاة والسلام يعني الثبات والتبتوى الزابط مدرسة سايكر رسول الله عليه الصلاة والسلام يتكتابون بواسطة الاستخبارات لما اشتراكا من عين الفلان النياز لمالك رسول الله عليه الصلاة والسلام مجلس استشاري يمككر وباعي عادر رقواك هدولا ونقلت استخبارات المدينة في أخبار جيش مكة خبرا بعد خبر حتى الخبر الأخير عن معسكري استخبارات المدينة لرسول الله عليه الصلاة والسلام رجم باجر يتدرسوا ويتنقسوا يعني كل وري لرسول الله عليه الصلاة والسلام يمت ويعدد جمع مجرشة عينين من بالبوتا مسفر سايكا لرسول الله وحينئذ ينسسموا عقد رسول الله صلى الله عليه وسلم مجلسا استشاريا عسكريا أعلى فتام كف على يونا والتابدراوي مكتر الرسول عليه الصلاة والسلام أكهدوا إلى تبادل فيه الرأي لاختيار الموقف أقام لمفرد ممكن أستعيت جيشك حسب تلواوت الرسول عليه الصلاة والسلام إلى وأخبرهم عدوية رآه فأكتم من ملكة إني أيام منام على البلو الرسول عليه الصلاة والسلام تناقروا رؤيا ومدلال قال إني قد رأيت والله خير إني أيام خير نقرنا أبو بالله رأيت بكرا يذبح كفت ستة رأيت شالنا من بلو وهذا كناية عن شهداء أحد ورأيت في ذباب سيفي ظلمة سيفي شاف لا يدقمه ستة راتس وين سيفي شافوا تنش يونا تكس يابداتنا أي شاكر إلالو وهذا كناية عن قتل عمه حمزة ورأيت أني أدخلت يدي بدرع حصينة إن يدك مجد بتام هيلنيا أولنت قميص استساس قصة الجن أيتشالله وهذا كناية عن سلامة رسول الله صلى الله عليه وسلم ورجوعه إلى المدينة وتعول البقرة بنفر من أصحابه يقتلون قد من دانهم
بقى للبح يالو أصحابة يمكدلوا من وراجعون السنة ولو فسروا وتعول السرمة في سيفه برجل يصاب من أهل بيته وهو حمزة كما أسلمنا وتعول الدرع بالمدينة تتابع على أنه في درع حسين سقابة حسينة سقابة سبحان الله ثم قدم رأيه إلى صحابته ألا يخرجوا من المدينة وأن يتوصلوا بها رسول الله الصلاة كمدينة أن تخطوا كل بيان لذة الكمال صلاة كمي قبادة رسول الله عليه الصلاة والسلام فإن أقام المشركون بمعسكرهم الزافر كان باتوالوا فكتكمتهم أقاموا بشر مقام مطفوي هنا أقامامك كمتالوا وبغير جدوى على فائدة الزاكون الزاوية بدو يدتو سنقاتشو يالكال وعن سنقاتشو ميلا قال تكمنوا الزامي مكمتوا تعالوا رسول الله عليه الصلاة والسلام وإن دخلوا المدينة قاتلهم المسلمون على أفواه الأزقة تقبوا مسلمون بيمنقدوا مقبع إنك قاتلاتشو على النوم والنساء من فوق البيوت بيتوشك كلاي بمجروا تقاتلاتون من رسول الله عليه الصلاة والسلام وكان هذا هو الرأي رسول الله عليه الصلاة والسلام أستعد كلن يوم أستعد تسلو نبر إلى ووافقه على هذا الرأي عبد الله بن أبي بن سلول رأس المنافقين تسلو لا مصلحة له أنت يلقون بمن وعلى رسول الله عليه الصلاة والسلام لما اتبقى الزان دائما نوم رأيه تكلمون على مؤمن من المؤمنين فلقوا نقرأ وكان قد حضر المجلس بصفته أحد ضعفاء الخزرج የخزرج ቀቢላ አንደኛ አመራር በመሆኑ ምክንያት ስብሰባ ወይም ምክክሩ ውስጥ ተሳትፎ ነበር ይላል ويبدو أن موافقته لهذا الرأي لم تكن لأجل أن هذا هو الموقف الصحيح بمسمعاته ግን ግልጽ የሚሆንልን ለኛ ይላል ጸሐፊ ይሄ ራእዩ ትክክል ስለሆነ አይደለም የተስማማበት ይላል من حيث الوجهة العسكرية بل يتمكن من التباعد عن القتال دون أن يعلم بذلك أحد مدينة وتكون قلية ومن كاد الشيشقنا بالدفق لا يتاوقفت اندمتشونه إلى وشاء الله أن يفتضح هو وأصحابه لأول مرة الله سبحانه وتعالى بالتطبعنا بقالته الله سلشا سوته رسول الله عليه الصلاة والسلام يالوتن التكبر أمام المسلمين وينكشف عنهم الغطاء الذي كان كفرهم ونفاقهم يكون وراء يا ما يتوقعون نجر قلت لمن الله شفاء قال لنا ويتعرف المسلمون تداوقوا بأحرج ساعاتهم فتآم السكان بوانو قزات جولاي على تلك الأفاعي التي كانت تتحرك تحت ملابسهم وأكمامهم الناس كلهم مسلمون قميص جلابيا وسطنا ومسلمون جيجيا من كساك صبابوች መኖራቸውን እንድረዱ ተሽቢህ ነው يا شبابي ውስጣችን ባቦች አሉ እኛው ጀላቢያ የኛውን አይነት ጀላቢያ ለብሰው እኛው አይነት ጂዮ የሚንቀሳቀሱ ባቦች አሉ ብለው እንዳውቁና አላህ እንዲፈጥሯቸው ምክንያት ሆነ ይላል فقد بادر جماعة من فضلاء الصحابة ممن فاته الخروج يوم بدر ومن غيرهم እንግዲህ ትላልቅ ሰሃቦች መጥተው ሰሃቦች ሁላቸውም መርፈት ናቸው ሰሃቦች ያደረጉ እነሱ እንግዲህ በተለይ በድር ያልተሳተፉ ሰሃቦች እነሱ ምን አሉ بدر يتسانتك ጭምር فاشاروا على النبي صلى الله عليه وسلم بالخروج እስካሁን ሻሃዳ እየፈለግን እየተመኘን ሰላት ቤት በመታያል አሁን ምድር ድረስ ሲመጡ እንደምን ተጠብቃቸው በደና ስለሚገባውና አሚን وألحوا عليه بذلك በጣም ሲከምቢያ حتى قال قائلهم فالنسوا أن يملوا اسكمل درس يا رسول الله لا تقول رسول الله عليه الصلاة والسلام كنا نتمنى هذا اليوم يأتنا أن نفكر إنما نبرنا منه وندعو الله أن نلمن نبر فقد ساقه إلينا وقرب المسير الله ولن نتعلمي أن كان أقرب لن وذوهم كربوانا زوبك صلاة لناقيني شالنا منه فخرج إلى أعدائنا وده صلاة التاكي إننا نزوي وطنا منه لا يرون أننا جبنا عنه النسونا يفران لا ينسلاكتونا مفراتاتنا اعتقاد لا يربو على بركة الله الزلم وطانا منه وكان في مقدمة هؤلاء المتحمسين حمزة ابن عبد المطلب عم رسول الله صلى الله عليه وسلم النزانه الوجه النغنانياቸው ከሚሉት መካከል
ሐምዛ ይገኙባቸዋል ይላል الذي كان قد أبلى أحسن بلاء في معركة بدر ላይ በጣም ትልቅ የሆነ አስተዋጽኦ ያደረገ ሰውዬ هذا الذي فعل بنا الافاعيل والميت ابن خلف عبد الرحمن بن عوف ماركو ሲወስደው አሳልፈና ለሰውና የሰገን ላባ እዚህ ደረስ ላይ ምልክት አርጎ የሚዋጋው ሰውዬ ማን ነው ብሎ አብዱራህማን ብን አውፍ ጠየቀው ሳይገደል በፊት ማለት ነው ذاك حمزة يا أما حمزة مع رسول الله صلى الله عليه وسلم ذاك الذي فعل بنا الافاعيل يا سويه بدر ላይ እንደሱ የሰራልን ሰው የለም ብሏል ኡመየት ብኑ خلف ابو صفوان طيب ስለዚህ ሐምዛም እንውጣ ካሉ ሰዎች ነበሩ فقد قال للنبي صلى الله عليه وسلم لرسول من ابو حمزه والذي انزل عليك الكتاب በሰው ላይ ቁርአን ባወረደው ጌታ እምላለሁ ባለ لا اطعم طعاما حتى اجاردهم بسيف خارج المدينه ከመዲናው በሰይፍ የነሱን እስከምታገልና እስከምጋረፍ ሙጃለደ ማለት መጋረፍ ግርታው ጅራፍ የሚባል ነገር ሙጃለደ አሁን በሰይፍ ነው ማለት የጅራፍ ሳይሆን የሰይፍ ግርታ እነሱ ከመዲናው እነሱን ታልጋረፍ በሰይፍ የሚበላ ነገር ባቴ አላስገባም ነው አስኢላ الحلبيه ሁለተኛ ጀለድ ሁለተኛ صفحة 14 الله وتنازل رسول الله صلى الله عليه وسلم عن رأي ينزلوا صحابة بتاعهم تحدثون وشاوشوا رسول الله عليه الصلاة والسلام يسيط أصلاحياته أو رسول الله عليه الصلاة والسلام عليه يجتهد ولا ما يجتهد إلى ما قال فواحد منهم الله سبحانه وتعالى وقع الله جل وعلا يتنازل عن الوحي ስለዚህ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም ምን ያደርጋሉ ነው በዛን የሚመስላቸው የጥቅ طيب راياتهم ተውና ሙራአተን هؤلاء المتحمسين የነሱን አስተያየት ለመጠበቅ ብለው راياتهم ተው واستقر الرأي على الخروج من المدينة واللقاء في الميدان السابق ሐሳቡት ምን ተደረሰ በመንደነው ከመዲናው ጠላት እንገናኝ ዛ ጠራ ሜዳ ላይ እናገኛቸው እንጂ መዲና አይጉ በሚለው ተስማሙ ይላል ከዛ በኋላ ረሱል አለይሂ ሰላቱ ሰላም በምን አይነት መልኩ ሌሻቸውን እንደከፋፈሉና እንደነበሩ ስርዓት እንዳስያዙ የሚመጣው ደስ ይሆናል وبهذا نكتفي والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى اله